ሰላም ከመይ ትውዕሉ ክቡራት ተኸታተልቲ ኣበለ ሚድያ ንሎም ዝበልና እዮም ዕለታዊ ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ፈለማ ብቐንዲ ርእሳት ዜናታት ዝዕለት ክንጅምር ዝኽሪ መዓልቲ ሰማእታት ትግራይ ንመበል 34 ግዜ ፖለቲካውን ወተሃድራውን መራሕቲ ትግራይ ኣበ ዝተረኸብሉ ተዘኪሮም ህዝቢ ትግራይ ኣብ ወሳናይ ምዕራፍ ዝበፅሐ ብሄራዊ ረብሓኡ ዘውሕሰሉ ቃልሲ ከጠናኽር ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ፀዊዑ ስደተኛታት ኤርትራ ብኩሎም መዳይ ዕፅዋ ፈታኒ ኩነታት ኮይኑ ንዝሓብሓቦም ህዝቢ ትግራይ ኣመስጊኖም ኣብ ትግራይ ኣስታት 200,000 ህፃናት ብሰብ ስራሕ ጥሜት ከም ዝሞተ ተሓቢሩ እጅ ድማ ናበ ዝርዝራቶም ክንሰግር ዝኽሪ መዓልቲ ሰማእታት ትግራይ ንመበል 34 ግዜ ፖለቲካውን ወተሃድራውን መራሕቲ ትግራይ ኣበ ዝተረኸብሉ ተዘኪሩ ንመዓልቲ ሰማእታት ትግራይ ኣመልኪቶም መልእኽቲ ዘሕለፉ ፕሬዚደንት መንግስቲ ትግራይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ኣብዛ መስዋእት እንትንዝክር ከፅኑትና ዝመፁ ናይ ውሽጥን ግዳምን ሓይልታት ብሓበራዊ ቅልፂ ብምምካት ከም ፀሓይ ብርሃን ዝኩላዕ መስደም መምቅያ ዝፈፅምናሉ ብምዃኑ ፍሉይ ከም ዝገብሮ ሓቢሮም ብምዃኑ እውን ሕድሕድ ዝሓለፉ ጀጋኑ ሰማእታትናን ባህጊ ህዝብና ንምዕዋት ኢድ ንኢድ ተታሒዝና ናበ ዘይተርፍ ዓወት ክንምርሽ ይግባእ ክብሉ መልእኽቶም ኣመሓላሊፎም ወና ኣዛዚ ሰራዊት ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ብወገኑ በዓል ሰማእታት እዚ ዓመት ምእንቲ ህዝቢ ትግራይ ክቡር መስዋእቲ ዝኸፈሉ ጀጋኑ ሰማእታት ትማልሎምን እንዝክረሉን ሕድሮም እንፍፅመሉን ከም ዝኾነ ተዛሪቦም ብተመሳሳሊ ኣብ ዝኽሪ እቲ በዓል ቀፅሪ ሓወልቲ ሰማእታት ካብ ዝተረኸቡ ላዕለዎት ኣመራርሓ ሰራዊት ትግራይ ሃይለስላሴ ግርማይ ወድን በይተይን ገብሪ ዮሃንስ ኣባተ ወዲ ኣባተ በዓል ሰማእታት ትግራይን ሰራዊት ትግራይ ዘለዎ ትርጉም ዝዓዘዘ ከም ዝኾነን ምእንቲ ሃልዋትን ድሕንነትን ህዝቢ ትግራይ ዝሓለፉ ሰማእታት ብምዝካር ሕድሮም ንምፍፃም ቃልስና እንሐድሰሉ ታሪካዊ ዝኽሪ ከም ዝኾነ ነፂሮም ሎብ ዘበን መዓልቲ ሰማእታት ትግራይ ንመበል 34 ግዜ ዝኽበር ዘሎ ክኸውን ከሎ ብተወሳኺ ብስርዓት ደርጊ ኣብ ልዕሊ ንዕዳጋ ዝተኣከበ ሰላማዊ ህዝቢ ሓውዜንን ዓሚ ከምዚ እዋን ብስርዓት ብልፅግና ኣብ ተጎጓ ንዕዳጋ ኣብ ልዕሊ ዝተኣከበ ሰላማዊ ህዝቢ ዝተኻየደ ደብዳብ ነፈርትን 15 ሰነ ምዃኑ ዝፍለጥ እዩ ህዝቢ ትግራይ ወሳነ ምዕራብ ዝበፅሐ ብሄራዊ ረብሓኡ ዘውሕሰሉ ቃርሱ ከጠናኽር ቤት ምኽሪ ትግራይ ፀዊዑ እቲ ቤት ምኽሪ ንመበል 34 መዓልቲ ሰማእታት ትግራይ ኣመልኪቶ ኣብ ዘውፅኦ መግለፂ ህዝቢ ትግራይ በብምዕራፉ ቃርሱ ዘጋጥሞ ፈተናታት በዲሁ ሃልዋቱ ከም ዘውሓሰ ጠቒሱ ትግራይ ሕዚ ዘጋጠመ ሓደጋ ሃለዋት ኣብ ሕቶ ምልክት ዘእተወ ከም ዝኾነ ብምሕባር ህዝቢ ትግራይ ንብሄራዊ ክብሩን መሰል ዓርሰ ውሳንኡን ዘካይዶ ዘሎ ኩሎ መዳይ ቃልሲ ኣጠናኺሩ ክቕፅል ፀዊዖም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈፀመ ጆኖሳይድ ብስነ ልቦናውን ኣካላውን ማህሰይቲ ትግራይ ንምጥፋእ ንምንብርካኽን ዝዓለመ ግብሪ ትንክሕታውያን ሓይልታት ተሓታትነት ንምርጋፅ ከም ዝሰርሕ ኣፍሊጡ ፍልፍል መውሓስ ሃለዋት ተጋሩ ውሽጣዊ ሓድነት ስለ ዝኾነ ኩሉ ትግራዋይ ንምዕዋት እቲ ቃልሲ እጃሙ ከበርክት ቤት ምክሪ ትግራይ ኣተሓሳሲቦሎም ስደተኛታት ኤርትራ ብኩሎ መዳይ ዕፅዋ ኣብ ፈታኒ ኩነታት ኮይኑ ንዝሓብሓቦም ህዝቢ ትግራይ ኣመስጊኖም መዓልቲ ስደተኛታት ኣብ ማሕበር ሕውየትን ልምዓትን ኤልሻዳይ ዘኽበሩ እቶም ስደተኛታት ውድብ ሕቡራት ሃገራት ጠመተ ክገብረሎም እውን ሓቲቶም ኣለው ኣብ ከተማ ኣስመራ ትነብር ዝነበረት ኣዶ ሰለስተ ቆልዑ ወይዘሮ ግዳይ ተክለ ሃይማኖት ውላድካ ከተምህሮ ኣብ ፅቡቕ ብርኪ ክተብፅሖ እናተፀበኻ ኣብ 11 ክፍሊ ተኸሊፎም ደቅኻ ብዕሸልነቶም ንወታድራዊ ዕስክርና ዝጥቀመሎም ስርዓት ስለ ዝኾነ ደቃ ንምውሓስ ክትፅዕር ምፅንሓ ተዛሪባ ገዛ ሰሪሕና ነርና ንሱ እውን ኣፍሪስልና ዝበለት ወይዘሮ ግዳይ ኣብኡ ግፍዒ ምስ በዝሐና ናብ ተጋሩ ኣሕዋትና መፂና ክትብል ኣብ ወርሒ መስከረም 2011 ዓ ም ዝተፈጥረት ምኽፋት ዶብ ተጠቒማ ምስ ስድራኣ ከም ዝመፀት ሓቢራ ኣብ መዕቆቢ ስደተኛት ዓዲ ሓሩሽ ንሓደ ዓመት ድሕሪ ምፅናሕ ኣበ መቐለ ኣብ ሸቐጣሸቐጥ ተዋፊራ ክሳብ ኩናት ዝውላዕ ስድራኣ ብንግዲ ክትጥውር ምፅንሓ እውን ገሊፃ ብውልቀ መላኽ ስርዓት ኢሳያስ ዝምራሕ ግፍዒ ካብ ዓድና ኣፈናቂልና ናብ ዝውና ኣርኪቡልና ብምባል እቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝወረደ ወራርን ዕፅዋን ሃልዋት ስድራ ኣብ ሓደጋ ዘእትዎ ከም ዝኾነ ተዛሪባ ድሕሪ ወራር ንልዕሊ ሓደ ዓመት ኣብ ኤልሻዳይ ተዓቂባ ትርከብ ወይዘሮ ግዳይ በቲ ሻዕብያ ኣብ ልዕሊ ትግራይ ዝገበሮ ግፍዒ
نحنا فرحنا جن تقرواي عجوهم كلنا كن حلفو اينا بمبال تاماليسو تسفا كمزسنقا حبيرام اب معالت السدتين تملكيتو ابتي ماخل نزعقوبو سلسميتن عيسران ارتراويان وكيلو ملق تزغربة ايت ابراهام تعامة سراويت ارتراب العلي ماخلات معقوب السدتين زفت امو قفعي تساريو تحتى تنت كرراقز نودم حبرات هاقرات تسويعوم ايتا ابراهام بوسيخوا بستفرالي معقوبي زنبرو باما يتشحاز غطورو سدتان يهات ابستفرالي كوابيتات بسنكت اميتن نموت توساخ حمامن سلزتقالعو تكالات سبعونت ابلعلي تقراي زتنبر عسوا كل عالك سرحا التحساسي بوم حلافي بيرو سرحتن يهان محبرا قود داين تقراي ايتا ملقيتا دبالكو هزب تقراين ايرتران مرب زفالينا حدا هزبي سلزلنا سدتان يهات كويكون كومس ابعدهم ايخم زلهم كبل قليتهم زهزوان منقسي تقرأي بزحات ساقيمات سلزلو و تكالات ودب حبرات هاقرات ابي تقرأي نزركبو ايرتراين سدتنيهات عالم لخو ملك عزت البوك الرب ابي مملا كدقفو مون تاوي عمالوم سراويت ايرترا نابي تقرأي زليقو مسعاتو دوبز ساقرلو عدر رقيبو زمسة من اسي منقستو تكيئي نسلام نحنا من اسينا كنسر حلو زلنا زبالة منقستو هزب ايرتران هزب تقرأي مسع عدلو زس المت ملكاوي اكايدا نمقلاح حابيرو ككالس كمزلو تغيسوم ونكايد سراحة محبر حوية لمعات ايرشادة اي تيمان ولد مريم سالستميتن عيزران ايرتراويان ابتتكال تعقيبوم كمزركبو تزاريبوم ايتا يمانا وسيخوا ابا كبير كنو تات عسوا ولا يخون حد هزب سلزقونا زلاق مفتحي كساب زمتس زلا تقافيل كاب حبار لنا كبل منقسي تيبيا ابل عل هزب تقراي زي تقتلو كل مداي عسوا ابا منقسغاس اتتكال عنكفات مفتارو ارديوم وانا تحباباري وحسننا لعلواي كوميشن سدتنيات ودب حبرات هقراج انفر تقراي مارتين مانتيو ايرتراويان سدتنيات زلاق مفتحي كساب ترغبو ابا قوانو خمال لنا كبل قليسوم تتحباباري ملك عتات مالقون ابا كال اهقر بموساد كالو دما مستحبرات ساب كبابي تسانيخوم كتنبرو ويكعا كونتات انتفقيدون ابا عدخون كتملسو كمزرح حبيروم وسيخونا بتقرايز تفترة فتان قناتات نممحياش مس تكالو تواريدو يسرح مهلاو تغيسو اللهم أبا تقراي أستات كلتميت الشحسانات بسبس راح تعميت كمزموتو تحبيروم نتي بتقيز موزلو العلي حموش تعمت تقراي كحوسة هزاونتي تحتي حموش تعمت راح العلي كلتميت الشحسانتي بسنكي تعميت مماتهم يقلت اللهم زي تروب استبهالة أبا أمسترنا بزمد بربو مربب حبري تحيز وزوات أبتاب أبا تقرأي العلي عيسران حموشان عامتها سبعة ورديئة تزوبو زلو كاهن فلفل بمتقاسيو قليزو زلوم اتما وقر زركو كاهن هسانا تقرأي ماني بس حالوم زبل لبز تنكف ملغتون أما حلالي فوما اللوم كاهن أنجل أولاران أبا تقرأي عيسران حموشان عامتها سرحو قوينوم زي حجي أبا تقرأي نزلو عصبو أملكيتم أبا عميق حزن كوينهم قطعو ما سمعو مالهم عالم أبتاب بخوينات استهاسي تقرأي نزلو رهاب قبر مرسي أي هابتن بمبال زو وقصو كوينهم سو أو مسل دارقاي اللاني لهم أبا تقرأي كلتمي تشحس أنا تابع عمتن فرقان كم زموتون بحزن قليتهم كان محجوون أبا بلجيم دركبي مفرسي أبا تقرأي بسنكي التقوينات بوتهدرات تميت بسعان حكمنان لعلي حموش تمي تشحس بي كم زموت علا وغيرو نيروم معقن زينا أسوشتد برس أبا إيتيبيا سومالن بدمرو أستات سلستميتن حمسان شحن تشعات تميتن هسانات كم زموتون نموت كم زتقالعون تساب مزرقو حزف اللات كوينو كابزي آتم متوم لعلي فركي أبا تقراي مخانو قليزو نيروم أبتاب هلكيت عقتان كبان تحمز زلا تقراي بوحدو أشعات هسانات كم زموتو بسمزت عنا تقراي بزتقايدة هساس مخانو أسوشتد برس حبيرا نيرام توم مسانات كابز حلف ورحي سنة كل تشحن عيسران حدن كساب بحت ميازيع كل تشحن عيسران كل تن بحزرة معزة ومقبي كم زموتون تحت حاموش تعمت زعد ميوم كم زقونون سب سبات آنة تيرو من باروم زكريوم كوبراتن كوبران انتقاتاتلتنا نلوم زنورنا علتا وزينا نزي استقاتاتلكم ويمسل نيرو مسانا سلسنا حكم كابل بنمسقن سلام